دراہبات ءِ شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے، مارا چارگا ئے یا گوشدارگا ئے، دراہ و دوران بات ئے۔ مئے مرچیگیں سرحال انت شارٹری۔ نبشتہ و خیال ڈاکٹر ناگمان بلوچ ئیگاں و منت و مہروانی بلوچستان اکیڈمی تربت ءِ چیردستی ءَ درآؤکیں تاکبند آدینک ئیگ انت۔ آزمانک ءَ انگریزی ءَ شارٹ اسٹوری گوشاں، بزاں گونڈیں کسہ۔ شارٹ اسٹوری ءِ لبز آزمانک ءِ دو بنیادی خاصیتاں بیان کن۔ یکے اے کہ آزمانک گونڈ بہ بیت و دومی آئی تہا کسہ یے مان بہ بیت۔ بزاں آزمانک یک انچیں نثرے کہ گونڈ انت و آئی تہا کسہ یے بیان کنگ بیتگ۔ بلے ادا یک گپے گیشینگ لوٹیت کہ آزمانک گونڈیں کسہ یے، بلے ہر گونڈیں کسہ آزمانک گوشگ نہ بیت۔ آزمانک ءِ درجہ ءَ سر بئیگ ءِ واستہ گونڈیں کسہ ءَ را دگہ شرطے ہم پورا کنگ لوٹیت۔ آ شرط تخلیقیت یا فنکاری یا سحر بیانی ئیگ انت کہ آزمانک یا افسانہ ءِ سرشون ءَ ما آئرا افسانویت ہم گوشت کنیں۔ افسانویت چی یے؟ ایشی یک جوابے ایش انت کہ انچو کہ شعر ءِ تہا شعریت بیت، جنین ءِ تہا نسوانیت بیت، ہمے پیما افسانہ ءِ تہا افسانویت بیت۔ ہمے گپ ءَ ما چو ہم جت کنیں کہ آزمانک یک فنے، یک ہنرے و افسانویت آزمانک ءَ را پر اثر و زیبداریں وڑے ءَ بیان کنگ ءِ ہنرمندی ءِ دومی نام انت۔ منی نزیک ءَ آزمانک ءِ سیمی شرط بزاں آزمانک ءَ را گوں ہنرمندیں یا آرٹسٹک اندازے ءَ پیش کنگ انچو اہم انت کہ بے ایشی ءَ آزمانک پیداک بیت نہ کنت۔ اگاں انگریزی اہل زبان منا اجازت بدیاں، شارٹ اسٹوری ءِ نام ءَ آرٹسٹک ءِ لبز ءَ گیش کناں و شارٹ آرٹسٹک اسٹوری کناں۔ آزمانک ءِ اے نوکیں نام ساری ءَ بیان بیتگیں دوئیں خاصیتانی پجیگ ءَ آزمانک ءِ سیمی و بگندئے اہم تریں خاصیت ءَ ہم نشان دنت۔ شارٹ آرٹسٹک اسٹوری پہ آزمانک ءَ سرجم تر و مانادار تریں نامے، بلے اے کمے دراج انت۔ اگاں یکبرے پدا منا اجازت دئیگ بہ بیت تہ من چہ شارٹ ءَ شا، چہ آرٹسٹک ءَ آرٹ و چہ اسٹوری ءَ اورے ءَ زیران و شارٹری ءِ نام ءَ پہ آزمانک ءَ نوکیں لبزے جوڑ کناں۔ اے نوکیں لبز شارٹری کہ چہ سئے لبزاں جوڑ بیتگ، آزمانک ءِ سئے بنیادی چیزانی یکجاگہ موجود بیگ ءِ شرط ءَ ظاہر کنت۔ چیزانی یکجاگہ موجود بیگ ءِ شرط ءَ ظاہر کنت، بزاں آزمانک گونڈ بہ بیت، آئی تہا کسہ یے مان بہ بیت و گوں ہنرمندی ءَ بیان کنگ بہ بیت۔ آزمانک ءِ تعریف یا ڈیفینیشن ءِ بنیاد ہمے سئیں نکتہ انت، بلے جنجال اش انت کہ اے تعریف شلامگ انت، لچکدار انت و چشیں نرمیں تعریف ءِ دیما بازیں ترندیں سوال پاد کایاں و دانکہ اے سوالانی جواب دئیگ مہ بیت، آزمانک ءِ تعریف بے مانا انت۔ آ سوالانی تہا لہتے اہم تریں چو اے وڑا انت کہ آزمانک ءِ گونڈی ءِ حد و نشان چی انت؟ آزمانک چنچو لبز یا تاک بہ بیت؟ آزمانک ءَ را گوں ہنرمندی ءَ بیان کنگ ءَ افسانویت پیدا کنگ ءِ راہ و رہبند چی انت؟ کسہ چیا گوشاں؟ آزمانک ءِ تہا کسہ بئیگ چہ حد ءَ لازمی انت؟ اے وڑیں جستانی پاد آیگ ءِ وجہ اش انت کہ آزمانک ءِ بنیاد انچیں چیزانی سرا ایر انت کہ آ مطلق نیاں۔ مدام یک وڑا نہ اوشتاں، بلکیں اضافی انت و وہد و حالتانی ہمراہی ءَ بدل باں۔ گونڈی ءِ مثال ءَ بزیر، گونڈی ءِ مانا اش انت کہ آزمانک دراج مہ بیت، چنچو تاک یا لبز بہ بیت یا چنچو منٹ ءَ وانگ بہ بیت۔ اے باروا ہچ زبان ءَ ترندیں راہ و رہبند نیست۔ البتہ، ہاں، البتہ انگریزی آزمانکانی تہا 200 داں 2000 ءِ حدے گندگ بیت، گیشتر ءَ 1500 و 3500 ءِ نیام ءَ لبز مان۔ اگرچہ اے کچ و کساس انگریزی ءَ ابید ایدگہ زبانانی آزمانک نویسی ءِ کار ءَ ہم اتک کناں، بلے چو کہ ہر زبان ءِ وتی تبے، وتی لغتے، لبزانی وتی گنج مانائی یے، پمشکا لازم نہ انت کہ ایدگہ زبان ہم انگریزی ءِ جوڑ کتگیں حدانی پابند بہ بنت۔ کسے گوشیت آزمانک ءِ تہا کسہ ءِ بئیگ ضروری انت۔ کسے گوشیت کوہنیں زمانگ ءَ لازمی بیتگ، نی نہ انت، نی آزمانک بے کسہ ءَ ہم بیان بیت کنت۔ منی جند ءِ خیال اش انت کہ چہ آزمانک ءَ کسہ در اتک نہ کنت۔ کسہ آزمانک ءِ بنیاد انت، انچو کہ جمبرے بے آپ ءَ جوڑ بیت نہ کنت، ہمے پیم بے کسہ ءَ آزمانک پیداک بیت نہ کنت۔ جمبر آپ ءِ نازرکیں شکلے و آزمانک کسہ ءِ نازرکیں شکلے۔ ہما مردم کہ بے کسہیں آزمانک ءِ گپ ءَ جننت، آ انچین انت کہ آہانی چماں آپ بس ہما انت کہ شیپ گیپت۔ آ چہ آپ ءِ ایدگہ شگلاں بزاں چہ برپ ءُ باپ ءَ بے ترانگ انت۔ بے کسہ ئیں آزمانک ءِ گپ جنوکانی ہم خیال بہ بئے، گڑا کسہ سک محدود بیت ءُ ایوکا ہما سادہ بیانیہ ءِ نام بیت کہ آئی تہا کردار، واقعہ، وہد ءُ جاہ، زبان ءُ مکان ءِ پابند انت ءُ رد ءِ سرا وانوک ءِ دیما آیان بنت۔ آزمانک ءِ بنداتی دور ءَ بگندئے کسہ ہمے وڑیں محدودیں کردارے ءِ واہند بیتگ، بلے نی چو نہ انت۔ وہد ءِ گوزگ ءِ ہمراہی ءَ کسہ ءَ وتی شکل ءُ رنگ مٹینتگ انت۔ گپ ءِ گیشینگ ءِ خاطرا ما اے مثال ءَ زرت کنیں کہ وہد ءَ آزمانک ءِ تہا کسہ ہنچو موجود بیتہ ہنچو کہ گوات ءِ تہا دنز، ءُ ہنی آزمانک ءِ تہا کسہ ہنچو مان انت ہنچو کہ گوات ءِ تہا وشبو۔ آزمانک بیانیہ بہ بیت یا تجریدی، کاگد ءِ رنگ ءَ بہ بیت یا ڈائری ءِ، یا کجام ہم تکنیک ءُ رہبند ءَ بہ بیت، آئی ءِ تہا خیال ءِ نازرکیں رمتے بہ بیت کہ سرظاہر ءَ جدائیں ءُ شنگ ءُ شانگیں کردار ءُ گپاں گوں زیبداری ءَ کمائیت ءُ آزمانک ءَ را مرکزی خیالے بکشیت۔ آزمانک ءِ تہا تچوکیں خیال ءِ ہمے نازرکیں ربط ءُ ہمگرنچی ءِ نام انت کسہ۔ باز مردم ایشی ءَ گوں آزمانک ءِ پلاٹ ءَ مان گیشینیت، حالانکہ پلاٹ آزمانک ءِ واقعہ ءُ خیالانی رد ءُ بند ءِ نام انت، بلے کسہ ہمے واقعہ ءُ خیالانی نیام ءَ ہمگرنچی ءُ نزیکی ءِ نام انت۔ آزمانک ءِ تہا لبز چنچو بہ بنت یا کسہ بہ بیت یا مہ بیت، اے اہمیں بحث ءُ تران انت، بلے چریشاں دیماتریں چیز سیمی شرط بزاں فنکاری یا تخلیقی رنگ ئیگ انت۔ چونکہ آزمانک فائن آرٹس یا نازرکیں ازمانی رم ءَ گون انت، پمیشا ایشی ءِ بنیادی کار ہما انت کہ فائن آرٹس ءِ ایدگہ تہرانیگ انت، بزاں حسن سازی۔ آزمانک ءِ تہا تخلیقی رنگ ءِ زیبناکی ہما وہد ءَ اتک کنت، وہدے قلمکار وتی دل ءِ گکانی درشانگ ءِ ہمراہی ءَ فنی اصولانی خیال ءَ ہم بداریت۔ وتی گپ ءَ وانوکاں سر بہ کنت، بلے فن ءِ حد ءِ تہا۔ فن ءُ پیغام ءِ ہموزن کنگ ءِ پہل ءِ صراطیں راہ ءُ رہبنداں چہ گوزگ ءَ رند آزمانک ءِ تہا تخلیقی رنگ کئیت ءُ اے یک فنکاری یے یا ہنرمندی یے۔ شریں فنکاری آزمانک ءَ را نوک ءُ دلکشیں چیزے جوڑ کنت ءُ آئرا شاہکار ءِ درجہ ءَ کاریت ءُ سر کنت۔ ءُ کمزوریں فنکاری کہ آئرا لگانڈکاری گوشگ شرتریں، آ آزمانک ءَ بے تام ءُ بے رنگ کنت۔ شاہکار ءُ بیکاریں آزمانک ءِ نیام ءَ دگہ ہچ پرک نیست۔ پرک بس فنکاری ئیگ انت۔ بنیادی گپ ءُ خیال دراہیں آزمانکانی ہما انت کہ چہ کرناں انسان ءِ ہمراہ انت۔ اصل چیز کہ آزمانک ءَ تازگی بکشی، آ قلمکار ءِ خیال کنگ ءُ پدا ہمے خیالاں پیش کنگ ءِ دلکشیں انداز انت ءُ دنیا ءَ چارگ ءُ وانوکاں پیشدارگ ءِ پریزنٹیشن ءِ ہنرمندی انت۔ آزمانک مرچیگیں بہ بیت یا 100 سال پیش ءِ، بلوچی ءِ بہ بیت یا فرانسی ءِ، درستانی تورگ ءِ شاہیم ہمے ہنرمندی انت۔ ہنرمندی انچیں شاہیمے کہ آئی کرا رعایت نیست، کوٹا سسٹم نیست، سپارش ءُ گزارش نیست، بس میرٹ ءُ قابلیت انت۔ منا اے گپانی سما انت کہ اے دراہیں گپ ءُ رپاں رند ہم ما انگت ءَ آزمانک ءِ مہرتنچین ءُ یک ٹکیں تعریفے دیما آورت نہ کتگ۔ منی کمگشادی یک سببے بیت کنت، بلے اہمتریں وجہ آزمانک ءِ سئیں بنیادی خاصیتانی لچکداری انت۔ آزمانک ءَ را مقرریں تعریفے یا دائمی شکلے دئیگ اے واستہ ممکن نہ انت، چیا کہ اے جمبر ءِ وڑیں نازرکیں چیزے، انچو کہ جمبر ءَ کالب نیست، ہمے پیما آزمانک ءَ را ہم تعریف ءِ پولادی کالب ءَ بند کنگ ممکن نہ انت۔ اگاں کسے چشیں کارے بکنت، گڑا جمبر گار بیت ءُ ایوکا آپ پشت کپیت۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔